فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا ومولانا وأعلانا وأجلانا وأخشانا وأنقانا وأتقانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان آمنت بالله صدق الله العظيم وقال النبي صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه أو كما قال عليه الصلاة والسلام وقال الشاعر يبدي خشال مسلما إيمان تاسردي يبدي خشال مسلما إيمان تاسردي توراة زبور إنجيل سچ قرآن تاسردي أو يولاد سنيش زركم وبيشت أنبياء راهلي يولاد سنيش زركم وبيشت أنبياء راهلي خد دي طولو أنبياء سلطان تاسردي يعقوب عمر يعقوب عمر علي خليفة كان زمنا خذ خلفاء راشدين عثمان تاسردي مالك شافعي أو حنبل كونوا أئمة فقه خذ دي كونوا إمامان قدم دا سوجك واجه فنك الله يا قدم فقدم دا سوجك واجه فنك الله دوك دينك ذك العين شيطان دا سردك او علم بسكا دوينا بات ترك مكوي سميت الوشاد جنة حري وقال تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وصل وسلم عليه محترم مسلمانان بأفشاء ما قال عظيم الشان محفوظ مجلس بطولنا وزراء مولانا سيد مباركين الكوما بيدي كنشي كوما شمانشي بألح دا كلام يذكره
penabur bandi wele ya patar jama bandi wele ari kan wali tu ko ma be ya ni wali de ta awalnya ta betul ya awalnya ta mahallu wala ta tafadhal mubarak khalaqi lama muhtaram muslimana dak sebenarnya itu dan Allah Rabbul Izzat itu khidmat tinggi dan Allah berkaram bagaimana oleh salatu salam dan ahadith khidmat tinggi wabillahi syukur wa alhamdulillah wa ma muhtaram muslimana bersama besar kabel koma dalam cipta mihman khusus sama ustaz muhtaram umde mata jiwa besar kalau berkali walillah subhanahu wa ta'ala wal aliyah ada mihman khusus ini ada lokasi rawi jadi kenapa kalau sama pilih pergi ke dia bilang aku mungkin orang itu dalam kata saya beda juga dulu sebelum orang itu jadi maka dia orang maju pesan beliau barang sekarang itu bagaimana cara musalmana berkulit waktu menasabah sabda kita berlaku bagaimana Quran disebutkan ini fasta kali ini zaman talib ilmu yang madu berkabul dengan sarawat lama muhtaram musalmana menurut hadis Muhammad sallallahu alaihi wasallam firman kada sih ya talib ilmu jurus ini Quran hafiz jurus Allah kalam yaki sini tewajai lama muhtaram muslimanan Peygamber alaihi salatu wassalam firmai Allah faristu i'lan ki zama faristu ومختص مكان زمايل عظيم الشان بنتظر شهوده زما كلامي سني توزون دي زما كلامي ياد کړه دي زما کلام ته سنه کې ځای ور کړه دي زما کلامي محفوظ کړه دي زما فرشتو تاسو دغه طالب العلم دغه حافظ القرآن حفاظت کوي او دې چې کله بلاره باندې وي خپل وزن وتغلاوي زما محترم مسلمانانو کمی فرشتي چې الله رب العزت دې طالب العلم ته دې قرآن حافظ ته دې مفتي ته دې عالم ته دې قاری ته الله رب العزت بدمانه مامور کړی وي ته چې څنګه مقرر کړی وي دغه فرشتي په نور فرشتو باندې فخر کوي نور فرشتو ته وایي فرشتو اگر چې الله رب العزت تاسو هم په دې یو کار باندې مامور کړی وي یو ډیوټي تاسو لګولې ده لیکن الله رب العزت زمونږه په داسې اشخاصو باندې ډیوټي لګولې ده چې هغه د الله رب العزت کلام یاد کړی دی هغې د جناب محمد رسول الله صلی الله علیه وسلم احادیث په سینه کې دي موږ هغې باندې الله